Prions le Seigneur. Credons reçu dans ces communions, Seigneur, soit profitable et nous remplisse toujours de la ferveur de l'Esprit que tu as répandu de manière ineffable sur les apôtres par le Christ de notre Seigneur. Éminence révérendissime, cardinal Marcello Semeraro, délégué du souverain pontife, le pape François, à l'issue de cette célébration, il est bon et juste de vous exprimer, à travers vous, à sa sainteté, le pape François, notre reconnaissance et notre gratitude pour cette béatification. Votre présence au milieu de nous comme délégué du Saint-Père nous rappelle combien le Liban et son identité sont chers à son cœur. Nous accueillons cette béatification en message que le Seigneur et l'Église nous adressent en ce moment crucial de l'existence de notre pays. Mais comme nos bienheureux Léonard et Thomas, nous voulons nous engager à faire chaque jour le choix de donner la vie pour nos frères, sans discrimination aucune. Ensemble, nous voulons prendre soin des malades, des blessés, des exclus, sans oublier aucun. Et nous voulons vivre cela dans la joie, celle de l'Évangile, fidèle à notre foi en celui qui, pour nous, a vaincu la mort et nous a déjà fait entrer de plein droit en la résurrection bienheureuse. Éminence, nous vous prions de dire au Saint-Père toute notre affection et tout notre désir de le voir le plus tôt parmi nous. Dites-lui que nous l'attendrons le temps qu'il faudra pour réaffirmer avec lui tout haut et en toute certitude que le Liban est et restera la terre de la fraternité et de l'amitié, une terre sainte et la terre de la sainteté. Merci, Éminence. Éminence révérendissime, cardinal Mario Grech, permettez-moi de vous remercier de tout cœur pour votre présence avec nous ce soir. Alors que nous allons vers la fin de la première phase du synode, nos deux bienheureux viennent nous rejoindre pour nous signifier que notre marché ensemble n'a qu'une seule fin, célébrer notre vie comme une action de grâce, en rejoignant en Église une sainte catholique et apostolique, le Christ dans sa mort et sa résurrection. Que par l'intercession de nos deux bienheureux en cette fête de la Pentecôte, le Seigneur renforce en son Église l'esprit de communion et d'unité. Merci, Éminence. فخامة رئيس الجمهورية اللبنانية الجنرال ميشيل عون ممثلا بمعالي الوزير وليد نصار، دولة رئيس مجلس النواب الأستاذ نبيه بري ممثلا بمعالي الوزير جورج كلاب، دولة الرئيس مجلس الوزراء السيد نجيب مئاتي ممثلا بسعادة الوزير بمعالي الوزير أجوب باكرادونيان، لكم الشكر من صميم القلب على مشاركتكم في هذا الاحتفال من أجل تطويب اثنين من الرهبان الكابوشيين اللبنانيين اللذين استشهدا على أرض غريبة. فالقلب اللبناني لا يعرف حدودا، وإنما يتوسع ليطال حدود الإنسانية جمعاء. في عشية عيد العنصرة هذه نصلي من أجلكم ومعكم من أجل وطننا الحبيب، كي ندع أنفسنا جميعا ننقاد بقوة الروح القدس الذي وحده يمكنه أن يجمعنا في المحبة والوحدة. صاحب الغبطة والنيافة البترك مار بشارة بطرس الراعي، الساعة
صاحب الغبطة البطريرك مرغناطيوس يوسف الثالث سنان، صاحب الغبطة البطريرك مار رفائيل بدروس العشرين ميناسيون ممثلا بسيادة المطران جورج أسادوريان، سعادة السفير البابوي سيادة المطران جوزيف سبيتيري، أصحاب السيادة إخوتي الأساقفة مبروك. في عام 2010 وخلال السينودوس من أجل الشرق الأوسط عدد لنا نيافة الكاردينال أماتو بحضور البابا بنديكتوس السادس عشر قائمة طويلة من خدام الله المكرمين من منطقة الشرق الأوسط الذين عرضت قضاياهم على مجمع قضايا القديسين. كانت لحظة عزاء كبيرة لنا، وقد احتفلنا معا في هذا المساء بتطويب اثنين من هؤلاء الشهود والشهداء. أحدهما كان قد استشهد مع رئيس الأساقفة التوبوي إغناطيوس مالويون. إنه لفرح عظيم لكنيستنا ولبلدنا وللمنطقة بأسرها. فليقد الروح القدس كنيستنا في لبنان وكل لبنان إلى عنصرة جديدة من القداسة، إذ أن هذه هي دعوة بلدنا ودعوة أبنائه. شكرا، ومرة أخرى مبروك مبروك ومبروك. الصديق كالنخل يزهو وكالأرز في لبنان ينمو. الأبوين ليونار وتوما الراهبين الكابوشيين عاشا الصعوبات والاضطهادات والشدائد وبقيا شامخين في الإيمان المسيحي كأرز لبنان الذي يتحدى العواصف ويبقى رافع الرأس منتصرا، وتغلبا على الحقد بالحب والشهادة والاستشهاد متجذرين في مياه المعمودية كالنخل الذي يتحمل العطش في الصحراء ويستقي الماء من المياه الجوفية. ابن عبدات البلدة اللبنانية المتنية يسطعان بنورهما في كنيسة لبنان وينشران عطر قداستهما مع قديسي لبنان شربل ورفقة ونعمت الله ومع الطوباويين يعقوب الكبوشي وإصفان نعمة. هذا هو لبنان الذي تغنى به الكتاب المقدس، لبنان وقف الرب الذي يعطي قديسين. أتينا جميعا من كل المناطق اللبنانية وبيننا من أتى من خارج لبنان لنشكر الله على نعمة التطويب، ولأن لبنان كان ويبقى فيه عطر القداسة طافحاً كعبق البخور في هيكل الرب. باسم الرئيس العام للرهبنة الكابوشية الأب روبرتو جينوين الحاضر بيننا، وباسم كل الرهبان الكابوشيين في لبنان والشرق الأدنى وكل العالم، أشكر نيافة الكاردينال مارتشيلو سيميرارو رئيس مجمع دعاوى القديسين في الفاتيكان لترأسه احتفال التطويب، كما وأشكر نيافة الكاردينال ماريو غريك لحضوره هذا القداس. أتوجه بالشكر إلى أصحاب الغبطة البطاركة الذين شاركونا هذه الفرحة والذين كانوا من الداعمين لهذه المناسبة. أشكر سعادة السفير البابوي المونسنيور جوزيف سبيتاري وسيادة المطران سيزار السيان النائب الرسولي اللاتيني في لبنان لمساعدتهما لنا في تحضير التطويب، كما وأشكر السادة الأساقفة والكهنة والرهبان والراهبات وجماعة المؤمنين الحاضرين هنا. أشكر جميع الشخصيات المدنية من رؤساء بلديات ومخاطير، وأشكر الشخصيات السياسية
من نواب ووزراء وسياسيين وعسكريين، وأشكر ممثل رئيس الجمهورية معالي الوزير وليد نصار، وممثل رئيس مجلس النواب معالي الوزير أغوب بكرا دونيا، وممثل رئيس الحكومة معالي الوزير جورج كلاس. وكذلك أشكر ممثل قائد الجيش اللبناني وكل العسكريين والأمنيين، وممثلة مدير عام الأمن العام. أشكر راهبات الصليب أخواتنا لاستضافتهن لنا هذا الصرح المبارك عند ضريح أبونا يعقوب الكبوشي، ولمشاركتهن ومساعدتهن لنا. سوياً فرحنا بتطويب أبونا يعقوب، وسوياً نفرح في تطويب الأبوين ليونار وتوما. أشكر الرهبان الكبوشيين والإخوة المستشارين، الأب إلي رحمي والأب مخيل مغامس والأب شارل سلهب والأخ فادي سركيس وكل الإخوة على الجهود التي قاموا بها لإنجاح هذا الحدث المهيب، وكل من عمل في الخفاء وفي العلن لهذا التطويب. كما ونذكر الأب سليم رزق الله رحمه الله الذي بادر في أول البدء بدعوى التطويب، كما وأشكر الرهبان في مكتب دعاوى القديسين في الرئاسة العامة في روما لمتابعتهم ملف التطويب بحسب الأصول، الأب كارلو كالوني والأب توني حداد. أشكر لجان التنظيم كورال الويزي بإدارة الأب خليل رحمي، المتطوعين، الدفاع المدني، الصليب الأحمر اللبناني، الرهبنة الثالثة للعلمانيين شبيبة مار فرانسيس، كشاف لبنان، وجميع مؤسسات الإعلام المرئية والمسموعة والمكتوبة، وكل من صلى وعمل ليكون احتفالنا احتفالاً كنسياً سينودوسياً ملئه الشركة والرسالة والمشاركة. وعبيل التأديس. Grazie a voi. Le Seigneure soit avec vous. Que le Seigneur vous bénisse et vous garde. Amen. Que le Seigneur fasse resplendir sur vous son visage et vous accorde sa grâce. Amen. Que le Seigneur tourne vers vous son visage et vous apporte la paix. Amen. C'est que Dieu Tout-Puissant vous bénisse, le Père et le Fils et le Saint-Esprit. Amen. Allez porter l'Évangile du Seigneur. Nous rendons grâce à Dieu.